ادي مانڌاڻي، او ادي مانڌاڻي، ادي مانڌاڻي، جهيڙو وڙهي پيو آ. جهيڙو وڙهي پيو آ؟ ڪنهن جو جهيڙو؟ ڪهڙو جهيڙو؟ ڪنهن سان جهيڙو وڙهي پيو آ؟ اهو مانڌاڻي ۽ لڪڙ جو، او منهنجو مطلب آ نورل ۽ مون واري لڪڙ جو جهيڙو پاڻ ۾ وڙهي پيو آ. وڙهي پيا ته مريا پوء تون اوڏانهن وڃ نه اوڏي هنن کي وڃي ڇڏاء نه هيڏانهن ڪيڏانهن آيو آهين؟ ادي ڀورل ۽ شمو اتي بيٺا ها. انهن ٻنهي کي ڇڏائي ورتو هوندو. پر هي وڙهيا ڇا تان؟ الائي مون کي خبر ڪانهي. مان ته اوڏي مهل پهتم، هڪ ٻئي جو ٻوٿ سڄائي رکيو نه. معنيٰ ڳالهه وڃي هاٿا پائي تي پهتي. ٻيو نه ته؟ حاجي لڪڻ ڀلي 24 گهنٽا شيطانگيري ڪندو هجي، پر هن مسئلي ۾ ڏوهه نورل جو هوندو، ڇو جو اهو فيصلي کان پوء به وڙهه وڙهان پيو ٿو ڪري. ها ائين ته هوندو. نورل کي ابتي ۽ سبتي تي آهي باهه. پوء اها باهه اچي مون واري لڪڻ ويچاري تي ڪچي ڪڍيائين. مان ته پنهنجي مڙس ڀورل کي گهڻو ئي سمجهايو آهي ته پنهنجي ڀاء جو ڀرجهلو نه ٿي. وجهندو ئي ڪي ڀنڙ ۾ پر هو سمجهي ئي ڪونه ٿو. چڱو هاڻي مان هلان ٿي. وري به ڪو جيڪو ڪم ڪار هجئي ته مون کي ٻڌائجانء. ڀلي وڃ، ڪو خاص ڪم ڪونهي. چڱو پوء جيڪڏهن چوين ٿي ته پوء مان ڀلا هلان ٿو. ها ته پوء وڃ نه. ٺيڪ آ، جيڪڏهن تون چوين ٿي ته مون کي ته وڃڻو پوندو. پوء ڀلا مان کسڪان. سمجهي ويس. هي وٺ. رک في الحال پاڻ وٽ. وڏي مهرباني ادي تنهنجي وڏي مهرباني. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، تون نورل ۽ ڀورل جو پيڇو نه ڇڏ. جيڏي مهل ڪا ڳالهه ٿئي نه، اچي مون کي ذرو ذرو ٻڌائجانء ۽ مان توکي هر رپورٽ جي خرچي ڪرائيندس. ڇو جو هاڻي مون وٽ پئسي جي ڪمي ناهي ۽ منهنجا ڀائر زميندار ٿيا آهن. ٺيڪ آ، جيئن تو چيو آ، مان ائين ئي ڪندس. ٻيو حڪم؟ ٻيو حڪم ڪو به ڪونهي. هاڻي تون اتان وڃي ٿو سگهين. ها ٺيڪ آ. ادا مون کي لڳي ٿو ته اسان جي ڳوٺ جي ماڻهن جي اسان تي مڙئي سڌ ٿي پئي آ. جيئن پاڙي وارن جي يتيم ٻار تي سڌ هوندي آ. نه ته نه اها تنهنجي سوچ آ. ها باقي ٻه ٽي بيلين ڪا آهن جيڪي مال ڏسي منهن ڦيري ويندا آهن. باقي جيڪي ماڻهو آهن نه اسان سان ساڳي سلام دعا رکندا. ٻاڙو ٻولينداسين به ڪيئن ڇو ته اسان جو بور ٿيل آ. ها باقي ڪڏهن ڪڏهن ٿوري واري ڏيون ٿا اهو فلٽر مٽبو. ادا ڀورا اسان جهڙا نلڪا هون جو بور ڀلو ٿيل آ. اسان به ماڻهو هون ماڻهو. ٻن ٻانهن، ٻن اکين، ٻن ڪنن، ٻن ٽنگن ۽ هڪ نڪ هڪ وات وارا ماڻهو هون ٿا. بس ادا بس گهڻو ٿي ويو. چريا ماڻهو ۽ نلڪي ۾ فرق گهٽ آ. هڪڙا هوندا آهن بنيادي مڙس ماڻهو جيئن تون ۽ مان. ايئن بنيادي نلڪا به هوندا اٿئي، جن تي بور ٿيڻ وقت وڏي محنت ٿيل هوندي آهي. ٿڌو پاڻي به ڏيندا آهن ۽ مٺو پاڻي به ڏيندا آهن. ادا اسان جا ڏاڏا پڙ ڏاڏا ڪي چڱا هجن ته ڀلي ڳالهه آ، باقي اسان ري ابي انهي ته جوا ۾ هڙ ئي هينگ ڪري ڇڏي، تڏهن ته اهو لعنتي لڪڻ اسان تي اڀو ٿيو ٿو اچي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.